عبید اللہ ابن زیاد بڑا ظالم تے شاطر قسم دا انسان آئی اس نے کوفے دا گورنر بن کے مقرر کر دیتا یزید اس کی تھوپر یہ ذمہ ہو سکتا ہے والحقات اللہ نے حسین میں سوا بھی دیتی میرے پیر حسین جو لبت چھری مرے گا رہا ہے میرے نبی تے صحابی زید بن ارقم تڑک کے اٹھے آئے ارے کمینہ حسین دے لبوں تے چھری نہ مار مجھے محمد نو موسے نہ کرے میں نبی نے کہ اثر حسین دے لب تو سے میں نبی نے کہ حسین دی زبان تو سے حسین نانے دی زبان تو سے نانا نا حسین دی زبان تو سے اوے تے صبر دیا مورا میرا حسین کربلا دے میدان چوپڑی میں تاریخ دی کتاباں پڑھیا جن حسین بھائی دا خیمہ چھوڑا لگا حالی بن زینب عالیہ ایک وہ بلال ہاتھ پکڑیا اب یہ تے مدینہ چھوڑیا ہے تے انہاں نے صحابہ روکے تو میں رکیا بیت اللہ تے چھوڑیا ہے تے صحابہ روکے میں رکیا بس پہ مختلف مقامات رک جایا ہے وجہ کیا ہے تو بھی ٹھیک کیا ہوا آیا ہے میرے پیر حسین رہ جائے نہ بیان دے گئے کہا میرا تواور کرے گا چالی بندہ یہی دیا نا میں بیت اللہ مارا واسطے آ چکا ہے میری تھوڑی جی دیر میں آنکھ لگی آئی آنکھ جو لگی ہے میرے خواب اتنانے محمد زیارہ پرائی آئی ادو یمی تیرا قتل کورا جانا تو میں قتل حرام کر چھوڑ بیت اللہ ون کوفہ قیامت تک میں گن پتہ لگ گئے ظالم دیا گھو جھکڑا مجدنی ہے ظالم دیا گھو جھکڑا مجدنی ہے ظالم دے گو جھکڑا نہیں ظالم دے گو سر چاہ کے قرآن پڑھ رہے ہیں مونال بھائی بھائر دے خیمہ پڑھنا واجیہ دے تے میں ہر سردار میرا سردار ہر مقام دے تے میں چوب کرایا میں چوب کے دایا واجیہ دے تے بھاری رجا مدینہ چھوڑیا میں تے روکیا نانے بھی نگریہ مدینہ نہ چھوڑیا نانے دے صحابہ تیرے نال پیار رکھے دے تسا کہ راوی چوپ میں چوپ کر دی تسا دیر حجہ نو بیت اللہ چھوڑے میں آکھے نو بیت اللہ چھوڑ کل نوزل حجہ ہی حج مکمل کر راجی آدھے میں تیرے آکھے آم ام البنین دا پتر آم وفا والی ماہ دا پتر میں تیرے نال وفا کرے ساتھ روالی ہنگا میں والے ساتھ دے کرے ہی چوب میں چوب کر دیا دس دس ام ارد اکنامی شہر ملیا ہے میں آو سب روکیا ہے میں اکھے والوے میں تیرے کرے ہی چوب میں چوب کر دیا اس نے سن مسلم نکیل دے بچیاں دی شہادت دی خبر ملی ہے میں اکھے ہونی ول ول تے اکھے راوی چوب میں چوب کر گیا سن اس نے مسلم نکیل دی شہادت دی خبر ملی ہے میں اکھے ول ول تے اکھے راوی چوب میں چوب کر گیا تے دو محرم کربلا میرا لایا میں کہتے تیرے نال مصیبت دی جگہ تے کہ راوی چوب میں چوب کر گیا میرا پیر راوی عباس میروں دورا تک دے اور سیراب رکھ گئے گی ہے تے پھر آدھر ریک کیا بیجے اور نائی جنگ لڑنی کر بلدی تو میں نو کہوں جرم بڑائی او شمار دے سامنے میں تو مادہ خیمہ پتوال او سمجھ کے پتروں بھی گہنی مادہ
مسلمان او سات محرم بدريا آٹھ بدريا ناو بدر نامی ایدا بھی دینا جاگ دے بیٹھے تیرا دامی دی رات آئیے نا حسین لجپال اس رات دے ترہ حصے کی تیر کتنے ترہ پہلا حصہ میرا پیر ادا ہے میں واز کرنا تقریر کرنا سنو دوجا حصہ میرا پیر ادا ہے میں نفل عبادت کرنا سارے نفل عبادت کرو تیسرا حصہ جناب حسین ادا ہے میں اللہ دا قرآن پڑھنا سارے قرآن پڑھ جڑا دامی دی رات آوی نا اے میں تم صحیح تاریخ کیا بیان کرنا وچ کوئی ڈنڈی نہیں جڑا دامی دی رات آوے قرآن کھول بیٹھا کر حسین دی روح خوش ہو سیا حسین راضی ہو سیا اللہ دا بندہ حسین دا او حاجہ نیزے دی نوت تی قرآن پڑھ دا دی ہے توجہ کر بابا جلی حسین پہلی تقریر کی دیئے بھائی شوکت سونے دے پانی نا لکھا ہوا لکھا دے یہ بھی سونی تقریر کی تھی حسین جلے پہلے جملے نبیان کی تھی آدھنو میرے نان دے صحابہ وہ تابیان تبا تبین ایوے کرو جنہ پدیا کرزے دے مرے میں نونا دوتے کوئی رانج نہیں ہو میرے لشکر رو چھوڑ کے وان سے مرے آئے آج تا لوگ و دیادن نا جو صحابہ تے صحابہ دی اولادا حسین و شہید کی تائی چخیہ کتھوا اٹھاوی افرادن اہل بیت کربلا دے میدان جلے اٹھاوی شہید ہوئے کہ باقی 102 ساتھی 72 علی روایت غلط ہے 102 جنالہ چاہے حسین کہ کون آنجل باقی ساتھی شہید ہوئے 28 اہل بیت ہوئے باقی جلے شہید ہوئے اس صحابہ ہاں یا صحابہ دیاں اولادا ہاں جلے حضرت حسین جنال کربلا دے میدان شہید ہو گئے تو جو ہے جناب حسین نے اعلان کیتا ہے جنہ بندیا قرضے دے مینوں میرے لشکر چ نکل ونے میرے نبی دا صحابی ہے نا زید بن ارقم بڑھائیے ضعیف ہے کمزور جڑا ضعیف نہ ہو نے کمزوری خود بخود آ ہوتی ہے دبلا پتلا گیا ہے انہیں سوپی دا آسرا لائے کیوں پھکڑتا ہے ارے حسین حسین میں تیرے نانے دا صحابی ہوں تیرے باب علی دا سنگتیاں تیری ماں زہرا میں چاچا سرے دیا حسین حسین میں وعدہ کرنا میں دے انہی کہیں بھی کیسے نہیں وعدہ کرنا کہ یزید یا دیرو پہلا تیرا سی یہ تیرے نانے دا بڑھا ناو کر سینے سے جلے سی میرے پیر حسین دی اکھیں تو آسوار اگر چاچا زید بن ارقم تو میرے نانے دا صحابی ہے الا قلیل تے تھوڑے صحابہ اللہ زمین تے بچ گئے جنہیں تو دونی مجہود ہے میں بھی آکے تے اعتماد نہیں کرے گا میرا سجاد بھی مارے تے میری بہن نال سفر کرنے پتہ نہیں یزیدی میری شہادت تو بعد میری بہن نال کیڑا حال کرے گا میری بھڑے نال بدری جی نال میری دھی نال پچھو یزید کی کریں دے اور یہ تو بے حواری کی کریں دے چاہتا زید میں نرکن پہ میری بھائی مستور آپ پہ تے پہتا دوڑا ہے انہیں بھی والد کریں دے اور یا انہوں مدینے واپس مام نمار لے ونگے بارکہ دس محرم رات وردیا میں یہی سنت یزان دا ٹائم ہو گیا حسین لجپال اپنے 18 سال دے پتر نو سدیا
جدا چانیا کلاک